دوستو السلام علیکم، ایک اور نئے ایپیسوڈ کے ساتھ، جس طرح میں نے پہلے عرض کیا تھا کہ ایک اور ایپیسوڈ مولانا صاحب کے ساتھ ہم ضرور ایک بنائیں گے۔ مہر صاحب، اے ݙسو جو ہک تہاݙا بڑا جیڑھا نا مشہور تھیا ہئی، دھاڑو مہنگائی والا ہک تہاݙا جیڑھا نا نظم بڑی مشہور تھی اور بڑے ٹی وی چینل تے اور میرے دا بھی بڑے ہائی لائٹ تھی، بڑی انٹرنیشنل ڳئی۔ او تھوڑا جیہاں سارے جیڑھے چینل، یوٹیوب، عارف بلوچ جمہور دی آواز چینل دوست ݙیہدن، انہیں واسطے ذرا دوبارہ تساں او سݨواؤ چا، دھاڑو مہنگائی۔ یا مقصد ہے کہ بلوچ صاحب، ڳالھ ہے کہ اساں زندگی سادگی گزاری ہے پراݨی۔ جی ہاں۔ اوں ویلے غربت ہی ہئی، چٹنی نال کھاندے ہاسے، ڳڑ نال کھاندے ہاسے، وسلے نال کھاندے۔ وسلے نال، لسی نال، جی ہاں۔ کھیر نال روٹی، کھیر نال سرکیندے تے بھاڄیاں چٹدیاں ہی کائناں ہن، کپڑے کݙاہیں لبھدے ہن۔ ہݨ اے جیڑھی مہنگائی، مہنگائی دا شور ہے نا، جی۔ حقیقت ہے کہ بندہ ٻہہ کے سوچیندے تے مہنگائی اساں اپݨے آپ ودھائی کھڑے ہیں۔ جی، جی، بالکل، بالکل۔ ایندے اتے میں ہک نظم لکھی ہے۔ سیاݨا، سیاݨا دن چادر ݙیکھ کے پیر ݙکھاؤ۔ وہ میں یہ اپݨی طرف گفتگو آئی، میں ہک پیغام چھوڑیا، ݙتا۔ میں ہک وار ڳیا ملتان تے اڳوں، یا نظم میری ہوٹل تے لڳی پئی ہے۔ واہ، واہ۔ میں سݨدا ٻیٹھا، میں کہ بھئی اتھے کہیں پہنچا ݙتی۔ واہ، واہ، واہ۔ جݙاں میں مشاعرے تے میں پڑھی آئی نا، شاہ صدر دین۔ جی ہاں۔ تے اوں اتھاں وت ٹیپ کرݨ والے ٻئے ہن۔ جی۔ انہاں نے اپݨے کی کر گھدی، تے او عرض ہے کہ توجہ کرے تو کہ میں جیویں آواز کڈھی ہے نا بھئی، دھاڑ وہ مہنگائی او لوکو، دھاڑ وہ مہنگائی، دھاڑ وہ مہنگائی او لوکو، دھاڑ وہ مہنگائی۔ واہ۔ دھاڑ وہ مہنگائی او لوکو، دھاڑ وہ مہنگائی، دھاڑ وہ مہنگائی او لوکو، دھاڑ وہ۔ واہ، واہ۔ فجر نال اٹھی کے تے شیمپو نال میں دھاواں۔ واہ۔ جتی پالش کر کے کپڑے استری والے پاواں۔ ہوٹل تے میں آ کے چاہ پیواں تے پلواواں۔ گھر دی بھاڄی بھاندی نی تے کھانا گوشت کڑھائی ہے۔ واہ، واہ۔ دھاڑ وہ مہنگائی، دھاڑ وہ مہنگائی۔ واہ۔ دھاڑ وہ مہنگائی، دھاڑ وہ مہنگائی۔ او میں ہاں ملک، راجہ، راݨا، خان، بلوچ تے جٹ۔ واہ۔ ذاتاں ہن نا ساݙیاں۔ جی، جی، بالکل صحیح، بالکل۔ او میں ہاں ملک، راجہ، راݨا، خان، بلوچ تے جٹ۔ جٹ، واہ، واہ۔ میں ہاں ملک، راجہ، راݨا، خان، بلوچ تے جٹ۔ واہ۔ ڳالھیں دے وچ ٹرے فرے، مچھیں دے وچ وٹ۔ کم کرݨ دے کیتے میں ہاں اصلوں چور چپٹ۔ واہ۔ ہر ویلے سگریٹ والی ݙبی وداں ہتھ چائی ہے۔ وہ دھاڑ وہ مہنگائی، دھاڑ وہ مہنگائی۔ واہ، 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 واہ۔ ڳل سمجھ آ ڳئی؟ واہ سئیں، کیا بات، کیا بات ہے۔ دھاڑ وہ مہنگائی او لوکو، دھاڑ وہ مہنگائی۔ واہ۔ دھی دھیاݨ دی شادی تے نہیں رکھی اصلوں ݙک۔ واہ، واہ۔ دھی دھیاݨ دی شادی تے نہیں رکھی اصلوں ݙک۔ ݙاج سامان دا بھریا ہویا ݙتے یا ٹرک۔ واہ۔ گردن قرضے بھنی توڑے اچا کیتے نک۔ واہ۔ گڈی کولوں گھن کے ستو واڑے تئیں مٹھائی۔ دھاڑ وہ مہنگائی او لوکو، دھاڑ وہ مہنگائی۔ واہ سئیں، واہ سئیں، کیا گھر اچ میݙے اپݨا ہے پیا ٹی وی، وی سی آر۔ واہ۔ رل کے سنگتی کٹھے فلماں ݙیہدے ہیں ݙو چار۔ واہ۔ ڈش انٹینا ݙیکھ کے میݙا سڑدن رشتہ دار۔ واہ۔ نویں کیسٹ جیڑھی نکتی میں ہے چا منگوائی ہے۔ وہ دھاڑ وہ مہنگائی، دھاڑ وہ مہنگائی او لوکو، دھاڑ وہ مہنگائی۔ واہ۔ ذال میݙی دا سرخی پاؤڈر گھر میݙے نہ کھٹے۔ واہ۔ مائی آدھا میلہ ملھݨ میݙے توں نہ چھٹے۔ واہ۔ او پتری کھیݙے کرکٹ تاشاں ٹھڳیاں مارے لٹے۔ ٻال ہی ودے ویڈیو کیتے پیسے یار لکائی ہے۔ وہ دھاڑ وہ مہنگائی، وہ دھاڑ وہ مہنگائی۔ واہ، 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 کیا بات ہے سئیں، واہ، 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 کیا بات۔ ڳل صحیح سی؟ واہ۔ ہݨ مجید دی ڳالھ چا منو، سارے فیشن چھوڑو۔ واہ۔ ہݨ مجید دی ڳالھ چا منو، سارے فیشن چھوڑو۔ واہ۔ ݙیکھ پرائے تھاں چینی دے نہ مٹی والے تروڑو۔ واہ۔ سوڑ ݙیکھ کے پیر دگھیرو، آپ کوں آپ نہ ٻوڑو۔ سادگی دی گزران دے وچ ہے ساری یار چنڳائی، ول نہ آکھسیں توں مہنگائی، او ول نہ آکھسیں توں مہنگائی، ول نہ۔ دھاڑ وہ مہنگائی۔ واہ سئیں واہ۔ دوستو، آپ نے سنی ہے نظم، آپ نے، امید ہے آپ کو پسند آئی ہوگی۔ اچھا، اے ݙسو، تساں جیڑھا نا سرائیکی دی تاں بے شمار تساں شاعری کیتی، قومی زبان اردو وچ وی تہاݙی ماشاءاللہ میں شاعری سݨی ہے، اور تھوڑی جئی دوستاں کوں او وی رنگ ݙکھیسوں، تھوڑا جیہاں اردو والا۔ یا اردو دا وی ݙیکھو جی، آخر اے تے ساری زبان ہے نا سئیں، روح تاں آہدے، آخر شاعری سݨدے ہیں۔ او میں چھوٹی جئی نظم لکھی ہے، ہن تاں جوڑ توڑ بݨاوݨے ہوندن سارے۔ اے جیڑھا وݙا میں شاعر ہاں کائنا، لیکن بہرحال پیغام تاں ݙیوݨا ہوندا۔ بالکل ضروری ہے سئیں۔ پیغام تاں ہے، جیڑھے جوڑ شاعر دا انداز ہے، اوں اپݨا ہک پیغام ݙیوݨے لوکاں کوں۔ اوندے وچ میں عرض کیتی کہ انسان دے وچ اگر دین دا پورے دا پورا اسلام دا اخلاق، جیندا نبی پاک صلی اللہ علیہ وسلم کولوں پچھا ڳیا، سئیں دین کیندا اچھا؟ جیندا اخلاق اچھا۔ واہ واہ، سبحان اللہ۔ ایں واسطے میں عرض کیتے بھئی میں وہ جواں ہوں، واہ۔ میں وہ جواں ہوں، واہ۔ شیشے سے پتھر کو توڑ دوں۔ واہ۔ نفرت سے ٹوٹے دل کو الفت سے جوڑ دوں۔ واہ، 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 واہ۔ دے نہ سکوں مٹھائی تو، واہ۔ دے نہ سکوں مٹھائی تو میٹھے سنا دوں بول۔ واہ، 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 واہ۔ نیکی نہ کر سکوں تو برائی تو چھوڑ دوں۔ واہ، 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 کیا بات۔ دل سے تو سیدھی راہ کی مانگوں دعا سدا۔ واہ۔ کہ سارے آہدن نا اهدنا الصراط المستقیم۔ او دل سے تو سیدھی راہ کی مانگوں دعا سدا، عملاً بھی شیاطین کی گردن مروڑ دوں۔ واہ، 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 واہ۔ اللہ کے نبی کے پیاروں کے پیار سے۔ واہ، واہ، اللہ کے۔ اللہ کے نبی کے پیاروں کے پیار سے ظلم و کفر یزیدیت کی آنکھیں پھوڑ دوں۔ حرص و ہوس نے چھین لی جس قوم کی خودی، اس مرد باضمیر کا دامن جھنجھوڑ دوں۔ میں وہ جواں ہوں شیشے سے پتھر کو توڑ دوں، نفرت سے ٹوٹے دل کو الفت سے جوڑ دوں۔ واہ سئیں واہ۔ بہت شکریہ دوستو، انشاءاللہ پھر نئی ویڈیو کے ساتھ حاضر ہوں گے، تب تک کے لیے اللہ حافظ۔